بندی ہے تے مدد رگڑا کھا جے کتھے رہندے تھے اسی ایک ابو ظبی تو ہیں ابو ظبی ابو ظبی اپنے اس چنا اسی سیار کرنا ہے میرا نام گرپریت سنگھ میرا نام دلجیت سنگھ منجندر سنگھ منجندر جبل علی گردوارا مین بنیا جبل علی ہے اتنے مسافہ بھی ہے ہاں جی ابھی مسافے جانے ہونے جبل علی جائیے ہاں ہاں مینا بازار ہے مینا بازار ہے لو یہ بیری ہے بیری بیری ورنہ میں اج کہہ رہا ہوں کہ یار دبئی دے وچ جبل علی سب تو بیسٹ جگہ ہے ہاں جبل علی ہے ہاں جبل علی جانا ہے ادھر اسی جانا ہے ہاں جی ہاں جی اوتے سارے شیخ شوخ بھی جاندے ہیں اجڑا بڑا بنایا ہے بتا بھی نہیں کیتا بلکہ تواڈے اس دفعہ میری علم وچ یہی گل ہے کہ اوتے افطاریاں تے سحریاں مل گئیاں ہاں جی ہاں جی اذان بھی ہوندی رہی ہاں جی ہاں جی ادھر ہی اذان بھی ہوندی رہی ہے نماز بھی ادھے پجے کو بڑے بڑے شیخ ہاں جی اوتے میں دس رہی ہوں جبل علی دی میری علم وچ گل ہے نمبر لکھ لو میرا پھر سی کرے واٹس ایپ ٹھیک ہے جی دادا پھل فروٹ ہوگا جو بھی اور سبزی دال جو نان ویج نہیں ہوگا بس اتنا فرق ہے باقی ہر شہر جب اتنے گردوارا بنایا تھا انہوں نے بھی پہلا ترجمہ کیا جنہوں نے پہلے دکھالیا کر کے انہوں نے دیکھا باقی بھی بارے بھی سارے انہوں نے پھر جگہ دی لکھا کہ حافظ بھی سن ہاں جی ہاں جی بعض نے لکھیا حافظ بھی سن لیکن اے مینوں علم وچ کوئی نہ صحیح پڑھیا ہاں جی انہوں نے پڑھ کے او تو بعد ہاں جی کعبے بھی سارے پابندیاں نہیں سن کعبے بھی ہاں جی ہاں سارے گھومے جی انہوں نے 1857 دے بعد جو نصیب ہوئی ہے نا لو جی تصویر بلاؤ ساری گروپ نے پھر